ھەممىمىزگە مەلۇم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىدا مۇشۇ يىلدىن باشلاپ پىرېزىدېنت سايلىمىغا، كېلەر نۆۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت سايلىمىغا نامزات كۆرسىتىلگەنلەر ياكى ئۆزىنى نامزات قىلىپ كۆرسەتكەنلەر ئوتتۇرىسىدىكى رىقابەت كۈنسايىن كەسكىنلەشتى. ئەمدى ھازىر ئامېرىكىدا ئېلىپ بېرىلىۋاتقان پىرېزىدېنت سايلىمىنىڭ يۈزلىنىشىگە دىققەت قىلىدىغان خەۋەرلەر، ماقالىلەرمۇ ئارقا-ئارقىدا ئېلان قىلىنىشقا باشلىدى. تۆۋەندىكى ماۋزۇيىمىز مۇنداق. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى كىم، مەيلى كىم، ئامېرىكىغا پىرېزىدېنت بولۇپ سايلانسۇن، جۇڭگوغا قاتتىق مۇئامىلىنى يولغا قويىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 13-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2016-يىلى ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمى رىقابىتى كەسكىن بولۇۋاتىدۇ. نامزات بولۇپ قاتناشقانلارنىڭ سالاھىيىتى، كېلىپ كېتىشى كۆزنى چاقنىتىپ، ئاسىيا دۆلەتلىرىنى ھەم خۇشال قىلدى، ھەم قايغۇغا سالدى. بەلكى جۇڭگونىڭ ئەنسىرەيدىغىنى، كىم پىرېزىدېنت بولسۇن، بەرىبىر جۇڭگوغا قاتتىق مەيدان قوللىنىدۇ دەيدىغان ئەنسىرەش ئىدى. ئامېرىكا ھۆكۈمەت تەرەپنىڭ رادىيوسى ئامېرىكا ئاۋازى 1-ئاينىڭ 13-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئاسىيا رايونى ئامېرىكا ئىقتىسادى ۋە بىخەتەرلىك ئىنتايىن مۇھىم. ۋەزىيەتنى تەۋرىتىپ قويغان جەنۇبىي دېڭىز مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر بويىچە جۇڭگو ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمىغا قاتناشقان كىشىلەرنىڭ جۇڭگوغا دىققەت قىلىشنىڭ دەرىجىسىنى كۆرۈپ يەتتى. كېلەر قېتىملىق پىرېزىدېنت، پىرېزىدېنت ئوبامادىن بەكرەك جۇڭگوغا قاتتىق قول بولۇشى مۇمكىن. كېلەر قېتىملىق ئامېرىكىدا سايلانغان پىرېزىدېنت پىرېزىدېنت ئوباماغا سېلىشتۇرغاندا تېخىمۇ قاتتىق قول سىياسەت، جۇڭگو سىياسىتى يۈرگۈزۈشى مۇمكىن، دەپ ئەنسىرىدى. تەتقىقاتچى بوننى گلەيزېر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كېلەر قېتىملىق پىرېزىدېنتتىن خاتىرجەم بولالمايۋاتىدۇ. كىم كېلەر نۆۋەت پىرېزىدېنت بولۇپ سايلىنىدۇ ئامېرىكىدا، جۇڭگوغا قاتتىق قول مۇئامىلە قىلىدۇ. مەلۇم دەرىجىدىن ئېيتقاندا، پىرېزىدېنت ئوباما بەزى مەسىلىلەردە يۇمشاق قول بولۇپ، يەنى بەزى مەسىلىلەرنى تاشلاپ قويۇپ، بەزى مەسىلىلەردە يۇمشاق قول بولۇپ، شۇڭا بەزى مەسىلىلەرنى تاشلاپ قويۇپ، ئىران مەسىلىسى ۋە كىلىمات مەسىلىلىرىدە جۇڭگو بىلەن ھەمكارلىشىشنى قولغا كەلتۈردى. دېمەك، مۇشۇنداق سىياسەتلەر تۈپەيلى يەنە باشقا سىياسەتلەر تاشلىنىپ قالىدۇ دېگەن گەپ. ھىلارى كلىنتون خانىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ قالسا، ئۇنىڭ جۇڭگوغا تۇتقان مەيدانى قاتتىق بولىدۇ. ماركو روبىيو جۇڭگو توغرىسىدا ئۆتكەن يىلى 11-ئايدا سۆزلىگەن سۆزلىرىگە ئاساسلانغاندا، ئۇنىڭ مەيدانىمۇ جۇڭگوغا قارىتا قاتتىق بولىدۇ. گلەيزېرنىڭ گېپىچە، ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ جۇڭگو سىياسىي، جۇڭگو توغرىسىدا كۆز قاراشلىرى بىر-بىرىگە يېقىن تۇرىدىكەن.